الله الرحمٰن الرحيم السلام عليڪم ساٿيو هينئر آئون موجود آهيان خلل مدينه منوره ۾ مطعم احمد ۽ هتي اچو ته مان هن هوٽل تي ڪم ڪندڙ پنهنجي سنڌي ڀائرن سان توهان جي ملاقات ڪرايان ان سان گفتگو ڪيان وڏي ڳالهه آهي ته سنڌي ڀائر هي منهنجي قمبر شهداد ڪوٽ ضلعي سان وابسته آهن ۽ سڀ کان پهريون السلام عليڪم ادا ڇا حال آهي خوش آهيو طبيعت ٺيڪ آهي پنهنجو تعارف ڪرائجو. اسان سائين پاڻ مرکنڊ آهيون ۽ ويٺل اسان ڳوٺ غازي خان مرکنڊ وارهه تعلقو وارهه تعلقو وارهه ضلعو قمبر شهزادپور. اڇا هتي هن هوٽل تي توهان ڇا آهيو ڪڪ به آهيو معنيٰ اهو سمجهو الحمدلله ڪڪ به آهيون ڪم به ڪندا آهيون هر شي مطلب پنهنجي هٿ آهي ٽوٽل. ماشاءالله هي آهي ادا سليم مرکنڊ ڀاء تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو بابا دلبر. دلبر ها. يار نه ڪر ائين ها لڳي سائين. نه ٿو دلبر تون. دلبر آهيان ها واهه. ڪير آن پاڻ؟ مان پاڻ شيخ آهيان واهه. ڪاٿان جو؟ گمبٽ جو. گمبٽ جو شيخ آن؟ ها. واه واه سائين هي دلبر شيخ گمبٽ جو ۽ اسان سان گڏ اسان جا ميزبان اسان جا دوست ڀاء عبداللطيف ٻرڙو صاحب به گڏ آ ۽ سائين هي اسان جو سرائيڪي آ عبداللطيف جو دوست آ نالو ڇا آهي سائين؟ مشتاق احمد. مشتاق احمد ڪٿان جا آهيو توهان؟ ملتان مظفر ڳڙهه. ملتان مظفر ڳڙهه جو ۽ عبداللطيف آهي جاگير جو ڪاڇي جو غيبي ديري کان اڳيان. ڳوٺ مارو خان. ڳوٺ مارو خان ٻرڙو. مارو خان ٻرڙو ۽ اسان سان گڏ آهي گلزار خان هي صفا سلطان راهي لڳو پيو اٿو ڏسو هي يار به جيڪو آهي ساڳئي ئي ڳوٺ جو آهي ۽ هن وقت هن جي جيڪا آهي واپسي پاڪستان آهي ڇو ته هي هتي جيڪو آهي سو خلي ولي هيو ۽ هي هوٽل تي اسان دعوت کاڌي سين ماني کاڌي سين هاڻي هتي جيڪي ٻيا دوست آهن مان انهن سان به ڪچهري ڪيان دادا ٻيو اسٽاف ڪير ڪير آهي سليم ڀاء. ٻيو اسٽاف سائين پوتي ڪم ٿو ڪري پيو نالو ڇا اٿس الله ڀلا ڪري گلشاد آ بصر پٽاٽو ڪٽي جو ڇوڪرو هاڻي اسان جو ويو وڃي پوتي. ها سنڌي ئي آهيو سڀ. سڀ سنڌي آهيون پاڻ ۾ گهڻو اسٽاف آ سنڌين جو. اسان ٽوٽل 5 ماڻهو. ٽوٽل 5 آهيو. جي جي. ٽئي وڙ پيارا آهن. سڀ ماشاءالله هڪ ئي ڳوٺ جا آهيون پنهنجي ئي معنيٰ گهر جا ئي ماڻهو ٽوٽل. گهر جا ئي ماڻهو ادا هلي آ هلي آ هيڏي آ هيڏي آ. اسان معنيٰ ٻيو ڪو اهڙو نه آهي وچ ۾ ٻي ڪو مارو ڪونهي. هي جو آهي تان هي شيخ صاحب. هي به شيخ آ سمجهه پنهنجو ئي آ. ها. هڪ ئي ڳوٺ جا آهيون. واه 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 سائين اسان هتي زبردست قسم جي جيڪو آهي اها ماني کاڌي سين ڇا ته ڪمال جي ماني هئي ڇا ته ڀاڄي هئي وري گڏو گڏ هي ڇا چوندا آهيو اهو فهم جيڪو ٺاهيو. پاڪستان ۾ ٽڪو چوندا آهن هتي فهم چوندا آهن. پاڪستان ۾ ٽڪو ۽ هتي فهم پر جيڪو چانورن سان توهان فهم ٺاهيو اهو ڏاڍو مزيدار هيو ادا هيڏي آ دوست منهن ڌوئي ٽشوء سان اگهيون پوء ٿو اچين ته متان جيڪو آ سو. پاڪستاني ڏسن ۽ ڊڄن وڏو محنت ٿا ڪن. نالو ڇا ٿي؟ محمد اعجاز نالو آ. محمد اعجاز جي. ڪير آن پاڻ؟ مان مرکنڊ آن. مرکنڊ آن. ها. ڏاڍو سڪون آ سعودي ۾ ٿڌي شام ويٺا آهيون هوٽل ۾ ڪم ڪندا آهيون کليل ۾. ها. هو ڇوڪرو ٻڍو ويٺو ٿو هي با ڏسو هي سائين بخاري چانور اٿو. بخاري چانور واهه جن. مدير پچايا ماڻهو سليم پچايا ماشاءالله ڏسو. ماشاءالله ماشاءالله زبردست هيا سائين بخاري چانور فام سان گڏ ٽڪي سان گڏ وڏو مزو اچي ويو. تان ماني کاڌي ڪيئن لڳي تان کي. ماني ته ماشاءالله صفا اي ون لڳي. پهريان سال به تان آيا هئا اسان وٽ. اڳلي سال به ائين وڊيو ڀري ۽ ڏاڍي ماشاءالله دوستن سپورٽ ڪئي. وڏي سپورٽ ڪئي اسان مشهور ٿا ٿيڻ چاهيون اسان چون ها هاڻ مشهور ٿي ويو نه. اسان جي ڪري وڊيو ها ڪيميرو سهڻو هجي. ڪيميرا جيڪو مون وٽ آهي وري پوء سهڻو جڏهن آء فون وٺان نه.